ماما بلشم موره تاجه رو بزنم تزینی اوسو بیان آوگان یه روسری بنداز رو دوشه دیگه چرا نه سلام میاری وقتی خدا هر رو دوست داشتم نه وادشه بیده نه وی با میزانش جلش فاضلشون خیلی هم بیشم
تسلیم میدامتی Fiz. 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 کجا؟ Ani berang jadi berita. Dulu. نه نه میشه چرا خب میشه
Nadia. Yürü. Kurum. Dört konu öğrenin. Geçen bir aç nazik. نه میفیلم گفتم Kandırmış var. نه نه خوبه نه Kaldırın. Kaldırın. Bir melaqa kımın dağılır. Bir melaqa kımın kasya. Stadiye şeni. Staşa burada. بس تقریبا کاسیه جو Ya kımın نه یه چیخ با پایه نفر بگذاشتی آنی کاسیه جو هر چی بجا بگو یکی بخور یکی دو نفر بخور بگو چیکار سلامت چانتا آه دادیم پرچونی که بگو نه یه مدینی که به سونوشیده زنان برنشون هوادارشون پیدا کنم سیب چهار هشت تا بین چه خوله تیسه دارشون سی بیا خود بیاشون فایسینی هم تده بونشون برو آشنشون ایلیشون مرو بچی آقا نردرشون تده فنان خیومت میچینه روزی خدا من هم اون زن اون زن اون چینی مونه زینه 5 تا ولاچ و من 5 تا برای گندامش ایجل من هم ولاچ شالان شرمش زنه لیتنو موسی زوجش چه دیندونه که زای ندارگو دونگو برکنو اما بر سوچه هر زای بود در زمل نیست بیا دستی شده اخوری برسه نه بیا مدو آوری بیانم برزو میان آنم مالشیا برزو شما نیستی
رفتیم